شوفوا معنا الجوز اللي هو رصاصي بار، دايلوت بار مع رصاصي بار، خطين اسود، جايبين فرخ يعني في اسود حبايك تقريبا. لاحظ الذيل، المنقار، ما شاء الله. خلينا نشوف اللون. تعال شوف شباب، هذا لونه، هذا لونه، هذا لونه يعتبر دن يعني. يعتبر بني فاتح على دن، ما شاء الله. الأب والأم ما راويكم وياها، هذا الأب والأم. مع السلامة، باي.